الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد وعجل. مہربانی کرو، ہک ہک فٹ نال تھیو، جیڑھے پچھے ٻیٹھے ہو، اٹھی پو۔ مہربانی کرو، زندگی دراز ساکوں ہے بابا۔ جیڑھے پچھے ٻیٹھے ہو، تساں مہربانی کرو، اتھے سامݨے آ ونڄو، ذکر پاک دا ماحول بݨاؤ۔ تھوڑا تھوڑا نال تھیو، بزرگ نہیں اٹھی سڳدے، نوجوان تاں اٹھی پو۔ بابا، اے پہلی جگہ خالی پئی، اتھے پچھے نہ ٻہو، اتھے سامݨے آ ونڄو، مہربانی کرو۔ مولا تہاکوں، تساں جیڑھے ایں پاسے آلے ٻیٹھے وے، اتھے سامݨے آ ونڄو۔ اے زندگی دراز ہو۔ اٹھی پو بابا، اٹھی پو۔ اتھے سامݨے آ ونڄو، زندگی دراز۔ اتھے سامݨے آ ونڄو۔ نعرۂ تکبیر۔ اللہ 14 دا وی خالق ہے۔ سویر دی مجلس شروع ہے، بے شک تھک ونڄݨا بشری تقاضا ہے۔ اللہ 14 دا وی خالق ہے۔ اچی آواز نال چاؤ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ہتھ بلند، ہر بندہ ٻولے حیدری۔ حسینیت، مل کے چاؤ حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمناں تے لعنت، پاک سیدہ مخدومہ بی بی the حق کھاوݨ والاں تے لعنت، امام زمانہ دے منکراں تے لعنت۔ ایسی صلوات پڑھو، تساں ساریاں تے مدینے والے سید راضی تھی ونڄن۔ صلی اللہ۔ مولا دے ذاکراں دی ہک صف موجود ہے۔ لمبا پڑھݨا کوئی نہیں، گھر وطن نوں دعا گھنݨ دی خاطر حاضری ہے۔ چند سطراں توں ذکر پاک دا آغاز پیا کرینداں۔ بزرگ ذاکر دے سطراں ہن، جݙاں میں مر ونڄاں میݙے منہ تے ملائے خاک کربل دی۔ اے ہتھ شالا مولا دے قدماں تے لڳے، جیڑھے مولا دی فضیلت دی بلند پئے تھیندن۔ کہیں بندے کوں میں نہیں آکھݨا جو توں کتے پیا ݙیہدیں، میݙے پاسے ݙیکھ، نہیں، اے تہاݙی ہے عشق دی نینگ دی حماس۔ چاہے عبادت دی شمار کرو یا ضائع کرو۔ مالک زندگی دراز فرماوے، میݙا کم ہے نوکری پاک ݙیوݨا۔ میں آکھے جݙاں میں مر ونڄاں، میݙے منہ تے ملائے خاک کربل دی۔ کنہاں ڳل سݨی، کنہاں دے سر توں اتوں گزر ڳئی۔ میں وت پیا آہداں، جݙاں میں مر ونڄاں، میݙے منہ تے ملائے خاک کربل دی، ایہو ہکو بہانہ ہے خدا کوں منہ ݙکھاوݨ دا۔ مولا زندگی دراز فرماوے۔ سوائے غم حسین دے دنیا دا کوئی غم نہ ݙیکھو۔ غاصب نہیں بݨنا۔ پہلے ݙس ڳیاں، مولا دے ذاکراں دا احساس ہے، میݙے بعد مولا دے ذاکراں دی ہک صف موجود ہے۔ تے میݙا دل بݨ ڳئے، میں مجلس دی ابتدا بزرگاں دے لکھے ہوئے قصیدے توں کرنا چاہنداں۔ قصیدہ، مولا درجات بلند فرماوے، شہید نوید عاشق حسین بی اے، انہاں دے والد مرحوم دے ہتھ دا لکھا ہویا قصیدہ۔ بزرگ چہرے میݙے سامݨے تشریف رکھدن تے کچھی ہے تے میݙا گھر ہے۔ زندگی دراز، میکوں پتہ لڳ ڳئے بھئی دیگر تھئی کھڑی ہے۔ زندگی دراز، میں جیویں تہاݙے رمضان کوں اساں آپ گھر والے سمجھیندے، ایویں ٻاہر والا نہیں سمجھیندا۔ دیگر تھئی کھڑی ہے تے تہاݙی مہربانی ہے جو تساں اتنے بندے ہی ٻہہ ڳئے وے۔ زندگی دراز ہووے۔ میں ہر ممبر تے ڳل کیتی بھئی بزرگاں جیہا اساں نہیں پڑھ سڳدے، لیکن میں کوشش کریساں جو انہاں دی خوشبو ضرور آسی۔ اجازت ہے ساراں دی بابا؟ اچھا، ہک صلوات ایویں پڑھو جیویں آل محمد تے اللہ صلوات چاہندا ہے۔ آ میرے مولا دے در تے، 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 میرے مولا دے در تے۔ ہتھ بلند کر کے ہر بندہ ٻولے، حیدری۔ مولا دے در تے، میرے مولا دے در تے۔ آ میرے مولا دے در تے، آ میرے مولا۔ میرے مولا۔ مولا۔ جاڳݨا، جاڳݨا، اللہ واسطے کچھی آلیو۔ مولا دے در تے توں سر چوکھٹ تے دھر کے، توں سر چوکھٹ تے تے دھر کے، جھولی گھن ونڄ توں بھر کے۔ سر چاویں۔ جھولی گھن ونڄ توں بھر کے، او ڳل سݨ کملیا، پایا کنوں امراں گوایا۔ علی علی، او ٻولو علی علی۔ ہتھ بلند کر کے ٻولو حیدری۔ سارے کم اللہ یار آلیو، میݙے ذمے نہ لو۔ ذاکر پڑھے آپ تے ذاکر نعرے آپ مارے۔ کجھ ڈپٹیاں تہاݙے ذمے ہوندیاں۔ زندگی دراز ہوئے، مالک کہیں دا محتاج نہ کرے۔ پہلے ݙس ڳیاں بھئی دیگر تھئی کھڑی ہے بابا۔ میکوں پتہ لڳ ڳیا ہے۔ چلو، تہاݙی مہربانی، میکوں اتنا حوصلہ افزائی چا کیتی وے۔ زندگی دراز ہوئے، پوری توجہ کرنی ہے۔ حق علی علی، او ٻولو علی علی، دم علی علی، او ٻولو علی علی۔ سطر تیرے حوالے کرݨ لڳا، درجات بلند ہوئن سائیں دے۔ انہاں قلم چائی ہے تے انہاں سطر لکھی ہے، دشمن علی دے سینے چ فیر ہے۔ سݨ شودا قصیدہ ولیاں دے ولی دا، سݨ شودا قصیدہ ولیاں دے ولی دا، میرے مولا علی دا، جنہیں نعرہ نی لایا، اون کجھ نہیں کمایا۔ بڑی مہربانی۔ ٹھیک ہے بھائی، ٹھیک ہے، جتھاں چلدا پیا ہے، زندگی دراز ہوئے، مالک کہیں دا محتاج نہ کرے۔ دعا کرݨ تے ٻیٹھو بابا۔ زندگی دراز ہوئے، مالک کہیں دا محتاج نہ۔ ہݨ میکوں پتہ لڳے جو تھوڑا جیہا پڑھݨا چاہیدا ہے۔ زندگی دراز ہوئے، پوری توجہ کرنی ہے۔ حق علی علی، او ٻولو علی علی، دم علی علی۔ ماما، تیݙی زندگی دراز ہوئے، میݙے وطن دا عظیم مجمع۔ ہݨ میں ݙسݨ لڳا جو خیبر دے میدان اچ ملنگ جیویں میݙے مرشد علی مرحب نال کم کیڑھا کیتا ہے؟ سر چاویں۔ سر مرحب دا کٹ کے، ݙٹھا شان پلٹ کے، سر مرحب دا کٹ کے، ݙٹھا شان پلٹ کے، در خیبر دا پٹ کے، شان ایویں پھکایا، ہݨ تے واپس نہیں آیا۔ تھوڑا ودھا، تھوڑا ودھا، میݙے نال تھیندی ہے۔ زندگی دراز ہوئے، مالک کہیں دا محتاج نہ کرے۔ سوائے غم حسین دے دنیا دا کوئی غم نہ ݙیکھو۔ جھولی چا کے دعا پیا کرینداں جو ذکر دا صدقہ ہے، توں جھولیاں بھر کے اٹھو۔ کوئی طبیعت لڳی ہے جناب دی؟ ہک سطر میں ہک بزرگ ذاکر دی پڑھ چکاں۔ میݙا وݙا بھرا ہئی، الیاس بھرا، او پڑھدا پیا ہئی سائیں منظور دے قصیدے۔ تے میݙا دل بݨ ڳیا ہے جو میں ہݨ میکوں قصیدہ مجبور پیا کریندا ہے، میں تہاکوں سائیں منظور دی قلم دا لکھا قصیدہ سݨاوݨا چاہنداں۔ درجات بلند ہون سائیں منظور حسین دے، او پڑھدے رہندے نے، پیر او بݨا جیڑھا اتھ وی کمی آوے تے حشر وچ وی کمی آوے۔ ایسا پیر نہ بݨا جو توں پیر دا ناں چاویں تے تیکوں شرمساری محسوس تھیوے، بلکہ او پڑھدے رہندے ہن، انہاں دی قبر روشن ہووے، پڑھدے رہندے ہن، ایسا پیر بݨا جو تیݙے پیر دا ناں چاوݨ نال ختم قرآن دا ثواب ہووے۔ زندگی دراز ہووے۔ میں پہلے ݙس ڳیاں، میݙا کوئی کمال نہیں، تہاݙی دعا ہے۔ کربلا نال ترس ہے، بزرگاں دیاں نہیں پڑھ سڳدے، لیکن کوشش کریسوں تھوڑی جئی خوشبو سائیں منظور دی آسی۔ زندگی دراز ہووے، مالک کہیں دا محتاج نہ کرے۔ اور ہر منبر تے میں ڳل کیتی جو میں نویکلا ذاکر ہی بزرگاں دے حصے دا۔ اجازت ہے ساراں دی بابا، پڑھیے بزرگاں دا قصیدہ۔ سب دا علی اے سردار، اوئے تینوں کیویں سمجھاواں، سب دا علی اے سردار، اوئے تینوں کیویں سمجھاواں۔ جنہاں دا علی امام اے، آواز بلند کر کے ٻولو، حیدری، ݙوجھا نعرہ حیدری، تریجھا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں آواز بلند، قرآن پڑھو، حیدری۔ سب دا علی اے سردار، اوئے تینوں کیویں۔ جیڑھے بندے میݙے مرشد علی دی شان کول سڑدن، میݙے مرشد علی دی شان دی برابری کریندن، سائیں منظور قلم چائی اے، انہاں بنداں دے پاسے پاسے ݙیکھ کے قصیدہ پڑھے۔ سر چاویں اللہ وسے۔ تینوں کیویں سمجھاواں، سارے زمانے دے ولیاں توں پچھ لے، سارے زمانے دے ولیاں توں پچھ لے، آدم توں سرور تئیں نبیاں توں پچھ لے، سب دا علی اے سردار۔ بڑی مہربانی۔ تہاݙیاں زندگیاں ہوون، مالک کہیں دا محتاج نہ کرے۔ ڈھیر پڑھ ڳیاں، ہک صلوات پڑھو تے میں ہک جملہ ماتم دا پڑھاں۔ بس۔ فضائل میݙے حصے دا کافی۔ کچھی آلے او دیگر پتیندی ہے۔ سیدہ دے میݙی طرفوں آکھیں ظافر کوں، تیشاں وچ مقتل دے ٻہہ ڳئے، تیݙے پتر کوں سہرے پاواں، میݙا اکبر زین۔ او میں صدقے تھیواں، نوکر ہاں چاچا، نوکر ہاں بابا، نوکر ہاں۔ تیݙے پتر کوں سہرے پاواں، میݙا اکبر زین۔ مولا بابے دے درجات بلند فرماوی۔ میں سمجھاواں۔ دبیر نامی شخص ظافر دے کول آ کے آہدا، ظافرا، اللہ دے ناں تے حسین دی غریبی سݨا۔ ظافر آہدے، کیا ݙساواں، میں حسین بادشاہ دا مرید ہاں۔ میں آکھیا، مولا جیڑھا باغ لایا ای کݙاں ݙیکھݨ آسو؟ سید آہدے، ظافرا وعدہ نہ کریندا، کوشش ضرور کریساں۔ ظافر آہدے، ݙیہاڑا آ ڳیا، او ویلا آ ڳیا، جیڑھے ݙیہاڑے کمام نے میݙے پتر کوں سہرے پاوݨے۔ میں اپݨا قاصد مدینے بھیڄے، میݙے قاصد مدینے پہنچائے۔ پتہ لڳا حسین کربلا ہے، میݙا قاصد کربلا پہنچائے۔ ونڄ کے کیا ݙٹھا، اکبر دے بابا کربلا دی گرم ریت تے لتھا ٻیٹھے۔ آہدا ٻیٹھے لڳا، میݙا اکبر مارا ڳئے، میݙا غازی لہہ ڳئے۔ صدقے، صدقے، نوکر چاچا رو رو کے آہدا ٻیٹھے، میݙیاں بھیݨاں دے پردے بݨاوݨ والا کوئی نہیں۔ ظافر آہدا، میݙا قاصد امام دے کول ڳئے، قدماں تے ہتھ لا کے آہدے، مولا تساں اڄ دے ݙیہاڑ ظافر دے پتر کوں سہرے پاوݨے ہن۔ حسین قبضہ تلوار توں متھا چائے، رو رو کے آہدا ٻیٹھے، میݙی طرفوں آکھیں ظافر کوں، تیشاں وچ مقتل دے ٻہہ ڳئے، تیݙے پتر کوں سہرے پاواں، میݙے اکبر زین۔ او میں صدقے تھیواں جنہاں کوں سمجھ آئی اے۔ اڳلا ویݨ کیڑھے کیتے سݨاواں؟ سید آہدے، اڄ لاش اکبر دی او میں نہیں چائی، میکوں قاسم ڳولݨا پئے ڳئے۔ او ہݨ اصغر ویل ڳݨا ٻیٹھا، باقی بھیݨ دا برا۔ او میں صدقے تھیواں۔ ہک دا ہک منٹ میݙے پاسے ݙیکھیں۔ ہݨ اصغر ویل ڳݨا ٻیٹھا، باقی بھیݨ دا برا۔ جتنے عزادار ویݨ کر کے روندے پئے، ایکوں ٹھیک کرے یار۔ ہݨ اصغر ویل ڳݨا ٻیٹھا، باقی بھیݨ دا برا۔ او میں صدقے تھیواں۔ ہݨ اصغر ویل ڳݨا ٻیٹھا، باقی بھیݨ دا برا۔ ایکوں ٹھیک کر یار۔ جتنے عزادار ویݨ کر کے روندے پئے ہو، اتھاں ہی میں چھوڑ ونڄاں۔ رووݨ والے عزادارو، دبیر دی آواز اے، ظافرا، اللہ دے ناں تے ݙسا ول کیا ہویا؟ ظافر آہدے کیا ݙساواں، میں جلدی دے نال پتر دے سر تروڑن، پوری جنید کوں نال لا کے کربلا پہنچاں۔ تکبیر دی آواز ہے، ظافر آ، جیڑھا توں پہنچا ہیں، اکبر دے بابے دی حالت کیڑھی ہے؟ ظافر آہدے جݙاں میں پہنچاں، انہوں پیو تے دھی ٻیٹھے ہک ٻئے کوں ڳل لائی، او میں کنڈ کیتی، ان دھی نے پیو دی چا تحت الحنا۔ او میں صدقے تھیواں۔ جتنے عزادار ہوئن کر کے روندے پئے ہو، تکبیر دی آواز، ظافرا، اللہ دے ناں تے ݙسا ول کیا ہویا؟ ظافر آہدے میں حسین دے کول ڳیا، میں آکھا مولا اللہ دے ناں تے ݙسا تیݙے اکبر کن ڳئے؟ رڄ رنے حسین، رو رو کے آہدا ٻیٹھے کیا جواب ݙیواں میں تیݙے سوالاں دا، لال میݙا کُس ڳیا 18 سالاں دا۔ صدقے، صدقے، صدقے۔ نوکر بابا، جتنے عزادار بݨ کر کے روندے پئے ہو، ایہ ڳلاں ہوندیاں پئیاں جو فوج چ آواز ہے، بابا، دھی ودی ڳلیندی ہے۔ ظافر آہدے مولا، اللہ دے ناں تے ݙسا اے ٻچی کوݨ ہے؟ رڄ رنے حسین، رو رو کے آہدا ٻیٹھا ایہ ڳالھ جگر میرے نوں پئی کھاندی ہے، گھت لڳی ہے تے میری دھی پئی آندی۔ سید آہدے میری دھی فوج چ آ ڳئی ہے۔ زندہ باد، زندہ باد، سید زندہ باد۔